جینٹری نے اوپر جناب کشمیر وی لائی چھوڑیا تے پاکستان نا وی لائی چھوڑیا۔ ہن تساں کی میرپور سائیڈ پر وی جیڑا نا کوشش کرنے آں، انہیں آخنے آں کہ اس طرح جھنڈے لاؤ۔ دیکھو، اک کشمیر نا، اک پاکستان نا، اور سورج جیڑا نا تھوڑا جہا باہر آیا ہوا ہے۔ ٹھیک ہے۔ اور یہ اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے نا، میں تساں نال شیئر کری رہیا بدھ آلے دن نی کہ چوتھا سیگمنٹ جیڑا ہے او اج مکمل ہوئی جاسی اسلام گڑھ سائیڈ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 17 دسمبر 2025 اور دن ہے بدھ نا، اور لے کے جائی رہے تساں کی رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ۔ بالکل جناب، اگین جائی رہے ہیں اسلام گڑھ سائیڈ پر، اور کل نی اپڈیٹ تساں بہت زیادہ پسند کیتی سی۔ کل جیڑا نا ساڑا سفر سی بوٹ پر، اور اج جائی رہے ہیں جناب بائی روڈ۔ بالکل جناب، کیونکہ دو رستے نہ جانے نے، اس وجہ تو کلیئر کرنا جیڑا ضروری ہونا۔ اور اس ویلے میں پہنچیا واں کاکڑا ٹاؤن، بیک گراؤنڈ تساں کی کشمیر مارکیٹ نظر آئی رہی ہوسی، اور اے جگہ ہے جس جگہ پر سٹی ہاؤسنگ بنن لگا سی۔ بالکل جناب، اور اتھوں جیڑا نا اگے تساں کی رستے نے ویو وی تکاساں، اور پھر جلساں جناب ٹاپ والی سائیڈ پر۔ اور میرپور سائیڈ نی اپڈیٹ کیا ہے، اے اتھا جلی کا تساں نال شیئر کرساں کہ میرپور سائیڈ پر کیاں اج وی جیڑا ہے نیکسٹ سیگمنٹ گینٹری نہیں گئی۔ اے ڈیٹیل جیڑی ہے تساں نال اگے جلی کا شیئر کرساں ٹاپ والی سائیڈ پروں۔ اور وقتی جناب ہن سٹارٹ کرنے آں جناب ولاگ، رستے نے ویو وی تساں تکانے آں۔ اور اسلام گڑھ سائیڈ پر جناب اج چار سیگمنٹ جیڑے نے مکمل ہوئی جاسن۔ بالکل جناب، جس طرح راتی تساں دسیا سی نا، سریے نے کم جیڑا بڑا تیزی نال جاری ہے، اور اس لے جناب ہوئی سکنا کہ کنکریٹ جیڑا نا او سٹارٹ ہوئی گئی ہے۔ بس میں پہنچساں تے تساں کی جناب اتھے نا کمپلیٹ سارا ویو دساں۔ تے چینل پر نویں ہو تے ریکویسٹ ہے کہ چینل کی سبسکرائب کری چھوڑے کرو۔ تساں کی اگر ماڑی ویڈیو پسند اچھنی ہے، اس کی لائک کری چھوڑے کرو، پیارا جا کمنٹ کری چھوڑے کرو، تساں نی طرفوں حوصلہ افزائی ہونی ہے۔ تے ویلکم آخنا اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اتھوں میں کہہ تساں کی شارٹ جا ویو وی تکائی چھوڑیے نا، تکن لگے ہو۔ اے پوٹھا بینسی، اور جس جگہ پر لاسٹ ڈے دی جیڑا نا زمین سرکی سی اور بہت سارے گھر نا جیڑے او تباہ ہوئی گئے سن، اور ادھروں تک ہن پانی جیڑا نا کافی زیادہ اندر سی اور ادھروں جیڑا نا سارا پانی لئی گیا ہوا ہے۔ اور اے جگہ جیڑی ہے نا، اسے طرح پئی وی ہے۔ سامنے تساں کی کنٹینر وی نظر اچھنے ہوسن۔ او تکنے پے پار۔ کنٹینر جیڑے نا اتھی نا جے، کنٹینر کونی چائے، باقی جیڑی ہے نا مشینری وغیرہ جیڑی ہے نا، او ساری لئی گئے سن اتھوں۔ تے اچھا ہن جناب، جلنے آں تے اپنے سفر کی جانا جاری رکھنے آں۔ جٹی ڈھیری کراس۔ یہ پی ایس او نا پیٹرول سٹیشن، اور اتھوں جناب رستہ جائی رہیا ہے، چوک ہے۔ چڑوئی، پیر گلی، سمانی، کھوئرٹا۔ پہلے اتھا سنگل پیٹرول سٹیشن ہونا سی اور ہن ایک بڑا زبردست پیٹرول سٹیشن بنتا ہوا گول ہے نا۔ اے دا۔ بس جناب، ہن تھوڑا ہی ساڑا سفر رہی گیا اور پہنچنے آں جناب ٹاپ اپر انشاءاللہ۔ فائنلی پہنچی آئے آں جناب اسلام گڑھ۔ اے تکن لگے اساں ڈگری کالج اسلام گڑھ۔ اور کیا خیال ہے، بازاراں نا ویو تکنا میں ہوئی جلیا بازاروں، کیونکہ لاسٹ ٹائم نا مکی یاد ہے، میں اتھوں ٹرن ہویا نا، اسلام گڑھ سائیڈ جائی رہیا ساں پلے پر، تے ایک کمنٹ آیا، انہاں آکھیا، "ولاگ سب بہت سوہنا بنایا، لیکن تساں بازار نا ویو نہیں نا تکایا، اے اس وجہ چنگا نہیں کیتا۔" تے جناب ہیلو، میں پہلے تساں کی تھوڑا بازار نا ویو تکائی لینا وا، کیا خیال ہے؟ تکو ہاں بازار۔ کیونکہ ماڑے جتنے بھی یوٹیوب فیملی ممبر ہیں، اکثریت جڑی ہونی ہے نا، وہ ساڑے پردیسیاں نی ہے۔ اور جڑا نا، وہ مس کری رہے ہونے، انہاں نیاں بڑیاں یاداں ہونیاں۔ اسپیشلی جلا کوئی چکسواری بھی جانا ہونا، میں اتھوں گزری کے پلاک جاؤ، ڈڈیال جاؤ، کیا خیال ہے؟ اگے کوئی ایسر جاؤ، کیونکہ ایسر نال تاں اسپیشل پیار آنا اساں کی۔ تے اے جناب ویو تکنے پے تساں اسلام گڑھ بازار نا۔ اے بس چوکا تک جلنے آں، تے اتھوں پھر واپس جلنے آں، تے پھر جناب تکنے آں جلی کے کہ کیا اپڈیٹ ہے اسلام گڑھ سائیڈ اور میرپور سائیڈ پر کیاں جناب۔ اج وی جڑا نا وہ نیکسٹ سیگمنٹ وچ گینٹری نہیں گئی۔ اے جناب بالکل اتھا سامنے کھلی کے نا، ٹاپ اپر اتھا جناب تساں نال شیئر کرساں، تھوڑا ویٹ کرو۔ رش، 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 رش۔ سب تو زیادہ جڑا تباہی ہے نا، وہ اتھا چنگچی رکشے جڑے چلائے نے نا، انہاں نال زیادہ تباہی ہے۔ پارکنگ تکو جگہ جگہ، ہن اے تکو نا، اگے پورا چمگٹھا جڑا انہاں نے بنتے آ، اے تکو ہاں۔ اے جسلے پل بنی گیا نا، تے پھر تے اتھا بہت زیادہ رش ہوئے کرسی، تے اے تے پھر بڑا مشکل ہوسی۔ اتھوں جڑا نا ایک اسپیشل کوئی بائی پاس بھی بنانا چاہیے نا انہاں کی، جڑا ٹریفک جڑا نا اس کی ڈسٹرب نہ کرے۔ اتھوں موڑنے آں گڈی ہن، تے جلنے آں جناب پلے پر، کیونکہ جانا تاں اساں اسلام گڑھ سائیڈ ٹاپ اپر ہے۔ جی جناب، واپس آئی گئے آں اور ہن اتھوں ٹرن ہوساں پلے آلی سائیڈ۔ اج جسلے پل ساڑا مکمل ہوئی گیا نا، تے اتھوں جناب ٹرن ہوئے کرساں اساں۔ اتھے تک ساری روڈ جڑی ہے نا، یہ بالکل فائنل ہوسی انشاءاللہ۔ میرپوروں لئی کے نا، نویں چنگی تو لئی کے اور اس جگہ تک، پلائی موڑ تک جناب، یہ ساری روڈ انشاءاللہ بہترین سٹینڈرڈ نی بنسی۔ ویسے ایک ٹینشن ہور وی ہے، وے اس لے ٹائم جڑا نا، تساں دساں نا، اگر 2:15 ہوئی گئے ن، اور ایہہ ولاگ جڑا میں اج اپلوڈ وی کرنا ہوئے اپنے نارمل ٹائم پر۔ تے ہن تکنے آں کتنا ٹائم اساں لگنا ہوئے۔ تے مڑی کے جناب کنکریٹ پروسیس تساں دسی کے، تے پھر مڑی کے اس ولاگ کی جڑا نا، وہ ایڈیٹنگ بھی کرنی ہے اور پھر اسی اپلوڈ بھی کرنا۔ اور انٹرنیٹ نی صورتحال جڑی ہے نا، وہ بہت زیادہ خراب ہے، نہ پوچھو۔ میں پہنچی آیا ہن بالکل بیریل کول۔ اے بیریل کراس کیتا ہوا ہے۔ ہن جناب جائی رہے ہاں، اے جڑا دوسرا چھوٹا برج ہے نا، اس نے اوپر۔ جی جناب، بیریل کراس کیتا ہوا ہے، بلکہ انٹری پوائنٹ جڑا نا، وہ کراس کیتا ہوا ہے۔ کنکریٹ مکسچر آئی رہیا ہوا ہے، اے سامنے تکو ہاں۔ جی جناب، گڈی پارک کری چھوڑی ہے اور ہن جڑا نا تھوڑی واک کرنی پیسی، کیونکہ اجے تھوڑا اگے ٹائم لگسی جانے کی۔ اے تکنے پے نا، اس جگہ پر بھی فولڈنگ پئی ہے۔ اے ساری جڑی ہے نا، اس فولڈنگ رکھی ہے نا، اے تکو۔ کل کیونکہ ٹائم شارٹ سی اور اینڈ نا ویو جڑا نا، او تساں کی دسنا سی، اس وجہ تو اے سارا ویو میں تساں کی نہ تکائی سکیا، کیونکہ شام پینے والی سی اور تساں کی پتہ ہی ہے کہ نہیرا بھی پئی گیا سی کل۔ اے ساریاں شٹرنگ پلیٹاں جڑیاں نا، اے بڑے بیم چوں کڈی کے اس جگہ پر رکھیاں اور اگے جڑا انہاں نی صفائی جڑی ہے نا، او بھی ہون لگی ہوئی ہے۔ موسم جڑا نا، وہ ابر آلود ہے اور سورج تک کتھا چھپیا ہوا ہے۔ آ دیکھو، اتھا بدلاں نے اندر جڑا نا سورج ہے، اور اللہ کہڑا اے بدل لئی جان، تے کیا ہی بات ہے۔ اس سائیڈ پر بھی سائیڈ وال نا کم جڑا نا، وہ سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اتھا تک سائیڈ وال بنتی ہوئی ہے اور اس تو اگے جڑا نا سٹیل ورک ہوئی گیا ہوا ہے اور ہوئی سکنا کچھ دیہاڑے تک جیہڑا نا سٹارٹ کری چھوڑسن۔ ادھر جناب کھلتی ہے سریے آلی ٹیم۔ ہیلو، ہاؤ آر یو؟ کیا حال ہے؟ کام ہو رہا ہے سر، ٹھیک ہے؟ ہاں جی، طبیعت سے ٹھیک ہے۔ یہ بھائی وینڈر ہے۔ فائن۔ بھائی وینڈر ہے۔ الحمدللہ۔ اور جی، ٹھیک ہو؟ یہ سریے والی ٹیم ہے ساری۔ بالکل جناب، آپ کو پہچانتے ہیں نا، آپ میرپور بڑے دن ہو گئے نہیں نا آ رہے، اس وجہ سے دیکھیں آپ کو اسلام گڑھ ملنے آ گئے ہیں۔ بڑی مہربانی سر، بہت شکریہ۔ ہم بہت ترقی کر رہے ہیں، فاسٹ چل رہے ہیں، صحیح ہے نا؟ بہت فاسٹ چل رہے ہیں، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست، زبردست۔ کنکریٹ مکسچر آئی گیا ہوا ہے اور کنکریٹ جناب سٹارٹ ہوئی گئی ہے۔ اور اس سائیڈ پر جس طرح کل سوئی دسیا سی نا، بیس وچوں جیہڑا سامان وغیرہ کڈیا نے، او سارا اس نے وچ پیا ہوا ہے۔ تکنے پے بوریاں چ ہے کیا ہوا ہے۔ اے جیہڑے لاک ہونے نا، جنہاں نال انہاں کی جوائن کرنے نے فولڈنگ کی، اے سارے اوہے بھرے ہوئے نے اس نے اندر۔ تے باقی اس سائیڈ پر تکنے پے جیک اجے لگے ہوا ہے اور بیس ایریا نا خالی کرنے نا جیہڑا پروسیس ہے، او کنٹینیو ہے۔ اس سائیڈ پر دوسرا جیہڑا نا، اے کونی کھولیا نے، سنگل اجے کھولیا نے۔ اور اے چیز اساں کی پتہ نہیں کیاں بنایا نے، جس نے پر گروٹنگ کرنے نا، اس وجہ تو۔ اور اس سائیڈ پر اجے فی الحال بند ہی رکھے نے، اسی بالکل ڈسٹرب نہیں کیتا۔ میرپور سائیڈ پر دوئے کٹے ہوئے نے۔ اے ہن جناب جائی رہے ہاں بالکل اینڈ پر۔ جھنڈیاں نا جناب اج نواں سین کیتا نے، تکو ہاں جینٹری نے اوپر جناب کشمیر وی لائی چھوڑیا تے پاکستان نا وی لائی چھوڑیا۔ ہن تساں کی میرپور سائیڈ پر وی جیہڑا نا کوشش کرنے آں، انہیں آخنے آں کہ اس طرح جھنڈے لاؤ۔ دیکھو، اک کشمیر نا، اک پاکستان نا، اور سورج جیہڑا نا تھوڑا جہا باہر آیا ہوا ہے۔ ویسے جیہڑا نا ہیٹ کافی ہے۔ اے تکو ہن اگے ہن جلو تساں دسنے آں۔ نائٹ وچ تساں ویو تکیا سی جناب، پائپ وغیرہ جیہڑا نا سارا فائنل ہوئی گیا سن، ہن تکو جناب کنکریٹ ہوئی گئی ہے۔ جی ویورز، سو سارا ویو تکیا ہوا ہے۔ کنکریٹ جیہڑی ہے نا، او کنٹینیو ہے۔ بس جسٹ اک سائیڈ جیہڑی ہے نا، او رہی گئی ہے۔ اسلام گڑھ سائیڈ پر چوتھے سیگمنٹ نی جیہڑی ٹاپ ہے، اس نی کنکریٹ ہوئی رہی ہے، اور اج الحمدللہ اسلام گڑھ سائیڈ پر چار سیگمنٹ جیہڑے نا، او مکمل ہوئی جاسن۔ اور باقی جناب گل کرنے آں ہن میرپور سائیڈ نی، تے جناب تساں کی جس طرح کہ میں دسیا سی کہ انشاءاللہ اتھا پہنچی کے تساں کی دساں کہ میرپور سائیڈ پر جیہڑا ہے، او کل انشاءاللہ سٹریسنگ پروسیس جیہڑا سٹارٹ ہوسی۔ اس تو بعد ہوئی سکنا کہ کل شام تک، اس تک نا نیکسٹ سیگمنٹ جیہڑا او لئی جاسن، کیونکہ اس سائیڈ پر جیہڑا نا او رپورٹ جیہڑی ہے، کنکریٹ نی پکنی نی ہے نا، او تھوڑی لیٹ آئی۔ اور اس وجہ تو سارا فوکس جیہڑا نا انہاں اسلام گڑھ سائیڈ پر رکھیا، اور جس طرح کہ کل تساں تکیا سی کہ ادھروں نال ہی جیہڑا نا او کنکریٹ ہوئی رہی سی اور نال ہی جیہڑا سریا نا کم ہی ہونا سی پیا۔ تے اس وجہ تو جیہڑا کل انشاءاللہ سارا فوکس جیہڑا ہے او میرپور سائیڈ ہوسی، اتنے دن جیہڑا نا ادھر سٹے ہو جاسی، اور انشاءاللہ بہت تیزی نال جیہڑا نا اس سائیڈ پر جیہڑے نا او سیگمنٹ مکمل ہوسی انشاءاللہ۔ چوتھا سیگمنٹ میرپور سائیڈ پر تیسرے سیگمنٹ چ کم جیہڑا او رکیا ہوا ہے، اور کنکریٹ کیونکہ سردی ہے اور کنکریٹ پکنے نا جیہڑا نا او انتظار کری رہے ہیں، اور اس نی تساں پتہ ہی ہے نا کہ کوالٹی پر کوئی کمپرومائز نہیں ہے، بے شک ٹائم لگی جائے او ڈفرنٹ تھنگ ہے، لیکن ہے کہ کوالٹی پر اور جیہڑا انہاں نا اپنا ایک سسٹم ہے نا، اس کی انہاں جیہڑا نا بالکل چینج نہیں کیتا، یعنی کہ جلدی کراں تے اساں جیہڑا نا کیا کہ دوواں سائیڈاں پر کم جیہڑا ہے او اکو کمپنی کول ہے اور ساڑا ہی کم ہے، ادھروں اگر بنے ادھروں بنے تے کوئی ایسا مسئلہ نہیں ہے۔ تے اس وجہ تو جناب یہ ساری اپڈیٹ تساں نال میں شیئر کری رہیا ہاں۔ رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ نی ٹاپ اپروں۔ اور اج جناب تساں کی بائی روڈ لئی کے آندا وے، رستے نے ویو وی تساں کی تکائے نے، اور موسم نی جناب صورتحال وی تساں کی دسن لگے آں کہ اج ٹوٹلی ابر آلود ہے، اور جیڑا سورج ہے نا، او بس تھوڑی دیر سا نکلنا، تھوڑی دیر سا پھر غائب ہوئی جانا وے۔ اے سارا ویو جناب تساں تکن لگے ہوئے ہو رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ نی۔ اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال میں شیئر کری رہی بدھ آلے دن نی کہ چوتھا سیگمنٹ جیڑا وے او اج مکمل ہوئی جاسی اسلام گڑھ سائیڈ پر۔ اور میرپور سائیڈ پر انشاءاللہ کل جیڑا وے نا او نیکسٹ سیگمنٹ سٹارٹ ہوسی، چوتھا سیگمنٹ، اور کل ہی جیڑا وے او سائیڈ پر انشاءاللہ کیبلاں نی سپلیسنگ وی ہوئی جاسی، اور پھر مڑی کیا جناب گینٹری جیڑا او نیکسٹ سیگمنٹ ہی لئی جاسن، اور پھر جیڑا وے اس سائیڈ پر باٹم جیڑا اس نی سریا نا کم سٹارٹ ہوئی جاسی، کیونکہ سریا جیڑا انہاں کمپلیٹ کری کے رکھیا، جسٹ اتھا لانا وے جالا بننا، اور پھر جیسے ہی باٹم بنسی نال ہی جناب سائیڈ وال سٹارٹ ہوسن، اور پھر اس طرح جس اتنی تیزی نال اسلام گڑھ سائیڈ پر چوتھا سیگمنٹ جیڑا مکمل ہویا نا، انشاءاللہ اسے طرح میرپور سائیڈ پر وی چوتھا سیگمنٹ جیڑا نا او مکمل ہوئی جاسی۔ کیسی لگی تساں کی اج نی اپڈیٹ، اے سارا رستے نا ویو؟ اور کل تساں کی بائی بوٹ آندا سی، اور جیڑا تساں ماڑا راتی سپیشل ولاگ تکیا ہوئے، اور اج جناب تساں کی بائی روڈ آندا ہوئے، اور رستے نے جناب سارے نظارے تساں کی دسے۔ کنکریٹ، کیونکہ تقریباً جیڑی ہے نا، او سائیڈ اپروں فائنل ہوئی گئی ہے، اور جیڑے اس نے پائپ نا، انہاں کی ہن واش کرن لگے ہوئے نا، تکنے پے او۔ جسٹ اک کارنر جیڑا نا، او سائیڈ رہی گئی ہے، جس جگہ پر میں کھلتے آں نا، فٹ پاتھ آلی سائیڈ ہے، ایہہ سائیڈ جیڑی ہے نا، اے تکو ہن بالکل اس جگہ پر جیڑا نا کنکریٹ رہی گئی ہے، اور جیسے ہی یہ مکمل ہوسی تاں اج جناب چوتھا سیگمنٹ جیڑا ہے اسلام گڑھ سائیڈ نا مکمل ہوئی جاسی۔ جی ویورز، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اسلام گڑھ سائیڈ نی کمپلیٹ اپڈیٹ دتی ہے تساں کی، اور جناب تساں کی دسیا کہ چوتھا سیگمنٹ جیڑا نا او اسلام گڑھ سائیڈ پر مکمل ہوئی گیا ہے، اور کل انشاءاللہ میرپور سائیڈ پر جیڑا نا چوتھا سیگمنٹ سٹارٹ ہوسی۔ بالکل جناب، پہلے کیبلاں نی سپلیسنگ ہوسی اور اس تو بعد گینٹری جیڑا نا چوتھے سیگمنٹ وچ جاسی، اور پھر جیڑا نا انشاءاللہ باٹم نا جیڑا سریا نا او سٹارٹ ہوئی جاسی۔ تے اسے نال میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنیاں دعاواں وچ میکی لازمی یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔